ادي، ادي هڪڙو ضروري اعلان ٻڌ. جڏهن مان 14 15 سالن جو هوس نه، پوء ڪافي سالن کان پوء تون ڄائي هئين ۽ تو ڄمڻ ساڻ ئي پنهنجي امڙ جو سر کنيو. مان سمجهي ويس. مان سمجهي ويس ته تون راڄن جا سر کڻندينء، راڄن جا. پر مهرباني ڪري تون رونٽي جو سر کڻڻ جو ڪڏهن به نه سوچجانء. اهو ان ڪري، اهو ان ڪري ته مون توکي ٻنٽ ۾ کير پياريو آ. ڇا ۾؟ ٻنٽ ۾. ان ڪري مان تنهنجي سڀني شرارتن کان چڱي طرح واقف آهيان. چڱي طرح. مان ڏسان ٿي ادا ته توکي موت جا خواب اچڻ شروع ٿي ويا آهن. رات جو رڳو ڇرڪ ٿو ڀرين نه ته صبح جو اچي هتي نازل ٿو ٿئين. بلڪل صحيح فرمايو تو. مان خواب ۾ اهو ڏسندو رهندو آهيان ته تو وارو جيڪو اهو جابر آهي نه جابر، منهنجا هٿ پير رسن ۾ ٻڌيو ويٺو آهي ۽ تون منهنجي نرگهٽ تي ڇري کنيو مون کي ڪهڻ جي لاء بيٺي آهين. پر اهي توهان ٻئي ڄڻا خواب ڇڏي ڏيو. توهان ڇا ٿا سمجهو؟ توهان ڇا ٿا سمجهو ته مان ڪو قربانيء جو ٻڪرو هان يا دنبو هان جو توهان جي سرن جي مٿان قربان ٿي ويندس؟ نه، ڪڏهن به نه. رونٽو ناگا، جيڪو پنهنجي مقصد جي لاء پنهنجا ٻچا کائي ويندو آ، ته توهان منهنجي اڳيان ڪهڙي باغ جي موري آهيو؟ رونٽي جو رهڙو ئي ڪافي آ. هاء هاء ادا هاء هاء. تنهنجا اهي جيڪي وهم آهن، اهي ئي توکي موت جي ڦاهيء تائين وٺي ويندا. اسان چاڪر خان جي اڳيان وڃي ڪا به حقيقت ڪونه ٻڌائينداسين. پر جيڪي تون ڪم ٿو ڪرين نه، ته تون پاڻ وڃي، پاڻ وڃي چاڪر خان جي اڳيان وڦلجندين ۽ ان جي سامهون وڃي اهڙي ته بڪواس ڪندين، جو اسان سوچي به نٿا سگهون. واري تارا، گول تارا، چمڪي وارا، مون کي توهان جو اهو ئي خوف مارڻ تي مجبور پيو ڪري ته متان ڪٿي هي روڊو وڦلي نه پوي. ها نه؟ پر مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان، جتي رونٽي جي وار کي تئو ڏيندو نه، توهان جي سڀني جسمن کي ساڙي ڇڏيندو. ان ڪري توهان سڀئي ملي ڪري منهنجي موت جا منصوبا نه ٺاهيو ته بهتر آ. ڇو جو رونٽو راڪاس آ، راڪاس! ۽ راڪاس کي مارڻ توهان سڀني جي وس ۾ ناهي. رونٽي جو رهڙو ئي ڪافي آ. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.